Bijîwiyan li ser zibl û xaşak e. تەماشاچیەیلێ خۆشەویستی دەمتان خوەش لە واشنتن دی سیەوە خوەش هاتنەوە رای بەرنامەی کورد کۆنەکشن هەینی شەش مانگ هەشت ساڵ 2021 من جانی دیلان درود گەرم کارمەندەیل بەش کوردی دەنگ ئەمریکا پێشکەشدان کەم ئومیدەوارم دەمیگی خوەش وەلمان وەنە سەر. سڵاڤ و رێزێن من ساڵح دەمی جەر ژی بۆ بینەرن هێژا فەرموو ئەم ژ ترکیێ دەس بە بەرنامەیێ بکن. Di derbarê kuştina heft endamên malbata Dedeoglu de li Konyayê reaksiyonên tevlîhev derketine pêş. Di demekê de ku desthilatdar dibêjin ew dijberî di navbera du malbatan de ye, siyasetmedarên Kurd û çalakvan dibêjin tiştê bûyî êrîşeke nijadperestî ye. Kuştina heft endamên malbateke Kurd li parêzgeha Konyayê ya naverasta Tirkiyê careke din gengeşeya derbarê tawanên kînê li dijî Kurdan tîne holê. Malbata Dedeoglu hefteya borî di mala xwe de ji aliyê netewperestekî Tirk ve hate armanckirin. Şeş rojan piştî bûyerê, desthilatên Tirkiyê ragihand ku kesekî bi navê Mehmet Altun bergumanê sereke di êrîşê de ji aliyê hêzên ewlekariyê ve hatiye girtin. Rêxistinên mafên mirov, çalakvan û malbata Dedeoglu dibêjin ev bûyer li ser bingeheke nijadperestî hatiye kirin. Lê Wezîrê Navxweyî yê Tirkiyê Suleyman Soylu daxuyaniyên bi vî rengî wekî provokasyon bi nav kir. Dengê Emerîka pêwendî li gel Wezareta Navxweyî ya Tirkiyê derbarê vê dozê kir lê ti bersiv wernegirt. Ofîsa Dozgerê Giştî li Konyayê dibêje vekolîn derbarê dozê her berdewam dike. Çavdêr dibêjin li Tirkiyê bi salan e siyaseteke hatiye meşandin ku êdî dijminatiya Kurdan bûye beşek ji sîstemeke birfireh. Ez vê bûyerê wek bûyerekê şexsî nabînim. Ev bûyer gor pergalekê, gor sîstematîkekê bi rê ve diçe. Hûn jî zanin bi salan e li vî welatî desthilatdaran dijminahiya Kurda, dijberiya Kurda ji xwe re kirine pergal û ev ya di nav sîstematîkekê de dimeşe. Rast e yanî trajediyek û wehşetek mezin bû ew tişta li Konyayê qewimî lê berpirsyarê vê bûyerê ne tenê Ew şexs an jî ew kujer bû. Ew kesên şev û roj li ser medyayê û daxuyaniyê xwe de dijminahiya Kurda dikin û nirxê Kurda dilewitînin. Gor min yek û yek berpirsyar ev kes in û ev hêz in. Ev ne cara yekemîn e ku êrîşek wisa li dijî Kurdan tê kirin. Tenê vê salê çend êrîşên din ji vî rengî li hinek bajarên Tirkiye qewimîn. Herî dawî li meha Hezêranê endama Partiya Demokratîk ya Gelan, HDP, Denîz Poyraz li ser destê netewperestekî Tirk ve li ofîsa xwe ya bajarê Îzmîrê hate kuştin. Li gorî Komeleya Mafên Mirov li Tirkiyê di sala 2020 an de 14 êrîşên li ser bingeha nijadperestiyê li seranserî welêt pêk hatibûn. Di encama wan êrîşan de heft kes hatibûn kuştin û 32 kes jî birîndar bûbûn. Ev qetlîama ku çêbûye heger pêşiya wê nê girtin bê guman kare mezin bibe û ber vî karasetekê here. Yanî komkujî jî kare çêbin. Belkî rihê vê ji kur tê. Ev nîjandî yanî rasîzm bi xwe ku bi tirkî ırkçılık jê re dibêjin ji kur tê ew kaniya wê çavkaniya wê aslında dewlet bi xwe ye, îdeolojiya dewletê ye. Pispor dibêjin, çanda bêcezakirinê li Tirkiyê hiştiye ku bûyerên ji vî rengî her diçe bêtir bibin. The Turkish government urgently needs to tackle. Divê hikûmeta Tirkiyê bi awayek lezgîn li ser van êrîşên kîn û nijadperestiyê rawesta da ku kêmaniyên neteweyî û olî li Tirkiyê biparêze. Qirkirina Kurdan û kêmaniyên din pirsgirêkek dîrokiya kevn e. Eger hewldanek cidî ji aliyê hikûmetê û civaka sivîl ve tune be, ew ê armanckirina Kurdan û kêmneteweyên din li Tirkiyê her berdewam bibin. Li vê dema ku vekolîn derbarê kuştina malbata Dedeoglu didome, çav li wê yekê ye Ka wê sîstema dadweriyê li Tirkiyê vê carê çawa berê xwe bide dozên ji vî rengî? Sîrwan Quço, Dengê Amerîka. سەرۆکی وڵاتە یەکگرتووەکان جۆ بایدن لە ڕۆژی پێنجشەممە بریارێکی ڕاگەیاند بۆ مانەوەی هەزاران لە دانیشتوانی هۆنگ کۆنگ بۆ ماوەی 18 مانگ وەکو پەناهگایەکی ئاسایش لە ئەمریکا لە جیاتی ڕووبەڕووبوونەوەی ستەم لە ڕێگای ناردنەوەیان بۆ ناوچەکانی ژێر کۆنترۆڵی چین. بایدن هێڕشی بردە سەر چین بۆ سەرکوتکردنی 14 مانگە بۆ سەر دیموکراسی لە هۆنگ کۆنگ و وتی لە بەرژەوەندییەکانی ڕێبازی دەرەوەی ئەمەریکادایە لە ڕێگەپێدانی دانیشتوانی هۆنگ کۆنگ بۆ مانەوە و کارکردن لە ئەمەریکا. Serokê nû yê Îranê yê muhafizkar Îbrahîm Reîsî ku doh sonda seroktiyê xwar, soz da ku bi hewlên dîplomatîk cezayên Amerîka ji serê Tehranê rake. Vê yekê jî bersiveke hişyarî ji Washingtonê bi xwe ve girt. Amerîka û çalakvanên opozisyona Îranê serkeftina Reîsî red kir û got ew ne dadmend û ne jî azad e. Reîsî di axaftinekê de li parlemana Îranê behsa cezayên Amerîka kir û peyvdarê Wezareta Derve ya Amerîka Ned Price bi hêvî û hişyariyeke tevlihev bersiva axaftinên Reîsî da. Price got, Daxwaza Reîsî ya rizgarbûna ji cezayên Amerîka renge pêşniyara niyaza beşekî ji hikûmeta nû dike ku ew tevlî hewlên dîplomatîk bibe. Ji meha Mijdara 2019 ve Amerîka ceza danîne ser Reîsî li ser rola wî di kuştina bi hezaran zindaniyên siyasî de sala 1988an ku serkirdeyên Îranê red dikin pênasînê bi wan kuştinan bikin. ئیبراهیم ڕەئیسی لە ڕۆژی پێنجشەممە وەکو سەرۆکی نوێی ئێران سوێندرا و لەو ئاهەنگگوزارییەدا شاند و کاربەدەستان لە وڵاتانی جیاوازەوە تێدا بەشداریان کرد. شارەزایان بە هاتنە سەرکاری ڕەئیسی ئاماژە بە دەستپێکی سەردەمێکی نوێی توندڕەوەکان دەکەن. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە کاوەی ئاهەنگەری، لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری، ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە برۆکسلەوە لەگەڵماندایە. کاکە کاوە خۆش هاتنەوە بۆ بەرنامەکانی بەشی کوردی دەنگی ئەمەریکا، لە سەرەتادا چۆن دەڕوانە ڕێژە و ئاستی ئەو کەسانە و کە لەو ئاهەنگەدا تێدا بەشداریان کرد؟ زۆر سپاس سڵاو بۆ جەنابتان و هاوکاران و بینەران دیارە نزیک بە نوێنەری 73 یا بڵێن 73 نوێنەر دیارە هەمویان وڵات نین تێیدا بەشداری کردووە لە ئاستی جۆراوجۆر و پێگەی سیاسی جۆراوجۆردا تێیدا بەشداری کراوە بۆ نمونە ئەگەر لە وڵاتانی ئورووپایی نوێنەریان ناردووە تێیدا بەشداری کردووە یان نوێنەری یەکێتی ئورووپا نوێنەری حوسیەکان و نوێنەری حەماس و نوێنەری حیزبوڵڵاش لەوێ بوو ئەوانە بە کۆی ئەوانە 73 نوێنەر لەوێدا بەشداری کردووە زۆرتر دەتوانم بڵێم هەندێک شانۆگەری نیشاندان و نمایشێک بوو بۆ ئەوەی کە دەستپێکی نوێی ئەم دەستەڵاتە کە بە پشتیوانی خامەنەیی و ئەو گومانەی کە لەسەر شەرعیەتی ئەو یا دروستی و تەندروستی ئەو بەناو هەڵبژاردنە هەبوو بەم شێوەیە کەمێک قەرەبوو بکەنەوە لەبەرئەوە نوێنەرانی وڵاتانی دیکەیان بانگ کرد کە لە ڕاستیدا ئەم بەشەی پێشوو واتە هەڵبژاردن دەنگدانەکان کە زۆرینەی خەڵک دەنگی نەدا کەمێک لەو بارەیەوە بتوانن قەرەبوو بکەنەوە و شەرعیەت بۆ خۆیان وەربگرن. کاکە کاوە بەشداریکردن لەو جۆرە ئاهەنگگوزاریانەدا ئایا هەر کارێکی دیبلۆماسییە یاخود دەبووایە کردارەکانی کۆماری ئیسلامی لە ماوەی چوار دەیەی ڕابردوودا و هەروەها ڕابردووی ڕەئیسیان لەبەر چاو بگردایە یان هەموو ئەمانە بە بەرژەوەندیەکانەوە گرێ دراوە؟ دیارە ئەم لە زۆربەی وڵاتان ئەم بەشداریکردنە هەیە زۆر ئەمەش لەبەر چاو ناگیرێت کە ئەو کەسە چێ بۆ یا چێ نەبۆ زۆرتر پەیوەندیەکی دیپلۆماسیە لە ڕاستیدا وەکو بۆ خۆشتان ئاماژەتان پێ فەرموو بەڵام بە لەبەرچاوگرتنی ئەوەی کە ڕەئیسی کەسێکیە کەسێکە کە مەشروعیەتی جێی گومانە و ئێستا کۆمەڵگای جیهانی ئاگاداری ئەوەیە کە ڕەئیسی کێیە و کەسێکە کە قاتڵ بووە ئەندامی هەیئەتی مەرگ بووە لە دەهەی شێستدا و بە هەزاران کەس بە دەست ئەو کەسە گیانی لە دەست داوە ئیعدام کراوە چاوەڕوانی ئەوە دەکرا کە بە پارێزەوە بە هەندێک تێبینی جدیەوە ئەو بەشداری بکرێ بەڵام بەداخەوە نەبوو بە باوەڕی من زۆرتر دەگەڕێتەوە ئەو تەعارفەی کە بە تایبەتی یەکێتی ئورووپا دەگەڵ کۆماری ئیسلامی هەیە لە هەندێک ڕووی ئەمنی و بازرگانیەوە کە وا دیارە هێشتا نەیانتوانیوە بە نەتیجەیەکی تەواو لە نێوان دێمۆکراسی و مافی مرۆڤ و ئەو وەزعیەتەی کە کۆماری ئیسلامی پێکی هێناوە دەگەڵ بەرژەوەندی ئابوورەکانی خۆیان خۆیان یەکلا بکەنەوە. بەس کاکە کاوە چۆن دەڕوان یا خوێندنەوەتان چییە بۆ؟ بەشداریکردنی شاندی هەرێمی کوردستان ئەگە بڕوانی لە ڕابردوودا زۆر جار ئەو جۆرە پەیوەندیانە لە ژێر زەڕەبین بووە بە تایبەت لەلایەن لایەنگیرانی پارتەکانی ڕۆژهەڵاتی کوردستان. دیارە سەرۆکی هەرێمی کوردستان دەتوانێت دەگەڵ ئێران لەگەڵ تورکیە دەگەڵ وڵاتانی دیکە پەیوەندی هەبێ پەیوەندی سیاسی پەیوەندی ئابووری من ئەو بەشداری کردنە بە خودی خۆی بە شتێکی بڵێن نەشیاو بۆ هەرێمی کوردستان لە چوارچێوەی پەیوەندی دیپلۆماسیدا نازانم بەڵام دەکرا کە مەسەلەن سەرۆکی هەرێم نەچێ بەڵام کەسێکی پایە خوارتر لە سەرۆکی هەرم لەوێدا بەشدار بێ بەهۆی ئەوەی کە ڕئیسی کەسێکە کە بە قەولی ئەوەی جورێک کە باسمان کرد بە پاشخانێکی باشی نییە ئەوە ئەوە لەوانەیە هەندێک لە باری ئیعتبارەوانەوە لەسەر هەرێمی کوردستان بکەوێ بەڵام من بە شێوەی دیپلۆماتیک ئەو بەشداری کردنە بە ئەرێنی دەزانم بە تایبەت ئەوەی کە ئاڵای کوردستانیش هەڵکراوە لە پێشوازی کردن لە سەرۆکی هەرێمی کوردستان ئەمە چۆنێتی تەعامول لەگەڵ کۆماری ئیسلامی بە تایبەت دەگەڵ ڕەئیسی دەبێ هەروا لە چوارچێوەی پرۆتۆکۆل و ئەم یاسا و پرەنسیپە نێودەوڵەتیانە کە هیوادارم ئاواش بڕاتە پێشێ. کاکە کاوە، ڕەئیسی لە وتارەکەیدا بە زمانێکی نەرم قسە دەکات و دەڵیت پشتگیری لە پلانێکی دیبلۆماسی دەکات بۆ کۆتایهینان بە سزاکان، ئایا ئەمە بە واتای ئەوەیە بەدوای دوژمنایەتیدا نییە لەگەڵ ئەمەریکا؟ نا ئەساسەن ڕەئیسی کەسایەتیەکی دیپلۆماتیک نییە یانی نە نە کەسایەتی دیپلۆماتیکی هەیە نە توانای دیپلۆماسی هەیە نە تەجروبەی کاری دیپلۆماسی هەیە ڕەئیسی کەسێکە کە خەڵکی ئێعدام کردووە لە ڕاستیدا خەڵکێکی کەسێکی ئەرزشی یا بڵێین عەقیدەتی ئیدۆلۆژیکە کە لە پێناو ئامانج و مەڕامەکانی کۆماری ئیسلامی و بە تایبەتی دوو ڕێبەری ئەو نیزامە واتە خومەینی و خامنەیی دەست هەموو کارێکی کردووە بۆ بۆ ئەو ئەو دوو کەسە کەسایەتێکی سیاسی نییە بەڵام ئەوەی کە فەرمووتان هەڕەشەی نەکردووە نۆرماڵە ئێستا نابێ هەڕەشە بکات چون ئێستا کۆماری ئیسلامی لە نێو هەندێک گەمارۆی زۆر پشتشکێندایە و هەروەها لە ژێر گوشاری چاوەدێری نێودەوڵەتی و کۆمەڵگای نێودەوڵەتیدایە دەبوو ئاوا قسە بکا بەڵام ئەوەی کە ئایا دەتوانێت بەڕاستی بە ئەو بە هەوڵی دیپلۆماتیک ئەو گوشار و گەمارۆ و سزایانە لابا ئەمن لێرەدا هەندێک تێبینیم هەیە. زۆر بە کورتی ڕۆحانی چی بەجێهێشتووە بۆ ڕەئیسی ئایا ڕێگاکەی هەموار کردووە و یاخود ڕێگایەکی دژوار لە پێشدایە؟ نەخێر ڕۆحانی کۆمەڵێک کێشەی حەلنەکراوی بۆ ڕەئیسی بەجێهێشتووە کە بە باوەڕی من خامنەیی دەیهەوێ بۆ وەرگرتنی مەشروعیەت بۆ ڕەئیسی و بەتایبەت بۆ دای سەرۆک کۆمارەکەی کە هەندێک بەرنامەی هەیە یاریدەدەری بێ بۆ حەلکردنی ئەو کێشانە بەڵام کۆماری ئیسلامی چۆتە نێو کۆمەڵێک کێشەوە کە بە باوەڕی من بەدەست ڕەئیسی ناتوانێ حەل بێ. کاوەی ئاهەنگەری، لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری، زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. Cîgira Wezîrê Derve yê Amerîka Wendy Sherman ji paneleke Sînatoyê re got ku rêveberiya Biden piştgiriya ji navbirina rêpêdana Kongresê ya şer li Iraqê dike û dibêje ew êdî ne pêwîst e ji bo parastina Amerîkiyan û berjewendiyên ewlekariya Amerîka li derve. Lê hin sînatorên komarî bi xem in û dibêjin ji navbirina wê rêpêdanê reng e nameyeke şaş bigihîne dijberên wekû Îranê. دوای 19 ساڵ ڕێپێدانی کۆنگرێسی ئەمریکا بۆ دەستێوەردانی سەربازی لە دژی سەدام حسێن، باب مێنێندێز سەرۆکی لیژنەی پەیوەندییەکانی دەرەوەی سێنات بە پانێڵێکی گوت یاسای مۆڵەتی بەکارهێنانی هێزی سەربازی دژی عێراق هیچی دیکە پێویست نییە و دەبێت هەڵبوەشێنرێتەوە. It simply makes no sense to keep an authorization against Iraq. زۆر بە سادەیی بڵێم، هێشتنەوەی مۆڵەتپێدانەکە لە دژی عێراق هیچ مانایەکی نییە. ئیدارەی بایدن لە ڕێی بەیاننامەیەکی فەرمی سیاسەتی ئیدارەکردنەوە ڕوونی کردووەتەوە کە پشت بە مۆڵەتی ساڵی 2002 بۆ بەکارهێنانی هێز نابەستێت بۆ بەردەوامیدان بە ئۆپەراسیۆنەکان و هەبوونی دەسەڵاتی گرتنی تاوانباران. بە شێوەیەکی لۆجیکی، مۆڵەتی بەکارهێنانی هێز تەنیا جێبەجێ دەبوو بەسەر ئەو هەڕەشانەی لە عێراقی سەدام حسێنەوە سەرچاوەیان گرتبوو. جێگری وەزیری دەرەوەی ئەمریکا ویندی شێرمان ڕوونی کردەوە، ئیدارەی بایدن پشتیوانی لە هەڵوەشاندنەوەی مۆڵەتی بەکارهێنانی هێزی ساڵی 2002 دەکات. ڕاستی ئەوەیە کە مۆڵەتی بەکارهێنانی هێزی ساڵی 2002 ئیتر پێویست ناکا بۆ پاراستنی گەلی ئەمریکا لە تیرۆر و وەڵامدانەوەی ئەو هێرشانەی دەکرێنە سەر کەس و دامەزراوەکانمان یاخود بۆ فەراهەمکردنی ئاسایش و ئارامی بۆ گەلەکەمان. سەرۆک ئامرازی دیکەی لەبەردەستدایە بۆ وەدیهێنانی ئەو ئامانجانە. بەڵام هەندێک لە سیناتۆرەکان دژی هەڵوەشانەوەین، لەوانە ئەندامی پلەبەرزی کۆمارییەکان جەیمس ڕیچ. لە کاتێکدا هێزەکان لە سەرتاسەری ڕۆژهەڵاتی ناوەڕاست کەم دەکەینەوە، نیگەرانم لەوەی هەڵوەشانەوەی مۆڵەتی بەکارهێنانی هێزی ساڵی 2002 پەیامێکی دیکەی هەڵەی ئیدارەکە و هەموومانە بۆ ئێران و هەروەها بۆ هاوپەیمانەکانمان لە ناوچەکە. سیناتۆرێکی دیکەی کۆمارییەکان بە توندی ناکۆک بوو. نابێت هەزار سەربازمان لە وڵاتی مالی هەبێت، هەزار سەربازمان لە سۆماڵ هەبێت، نابێت لە 14 وڵاتی جیاواز بین. بەڵام ئەگەر ئەم یاسایەش بگۆڕین، هەموو جێگرەوەکانی هێشتا هێندە فراوانن تا هەموو ئەو شوێنانە بگرێتەوە کە تیایاندا بەشدارین. بەهۆی پڕۆژە یاسای بەدیلەکانەوە هێشتا دەکرێت دەیان جەنگ بەرپا بکرێن، بۆیە دەڵێم هەموویان هەڵبوەشێننەوە. سەرۆک جۆ بایدن گوتوویەتی ئەرکی جەنگی ئەمریکا ئەمساڵ لە عێراق کۆتایی پێدێت و هەروەها پاش 20 ساڵ لە ئەفغانستان هێزەکانی ئەمریکا لەوێ دەکشێنێتەوە. بۆ سیندی سەین، نامۆ عەبدوڵڵا، دەنگی ئەمریکا، واشنتن. سەربازانی ئەمریکایی نزیک لە بە گشتی کشانەوەدان لە ئەفغانستان. شارەزایان دەڵێن ژن و منداڵانی ئەفغانی ڕووبەڕووی دواڕۆژێکی ترسناک دەبنەوە. هەر کاتێک شەڕ و پێکدادان لە نێوان هێزەکانی ئەفغانستان و تالیبان ڕووبدات، زۆرێک لە خەڵکی سیڤیل کە لەناو شەڕەکەدا گەمارۆدراون، بە ناچاری لە ماڵەکانیان هەڵدێن. پێنج خێزانی لەو جۆرە ئەم ماڵە بچووکەیان کردۆتە پەناگا، لە نێویاندا سێ بێوەژن و منداڵێکی زۆری بێ باوک هەن کە شوێنی تریان نییە و بژارەی چوونە قوتابخانەشیان نییە. ئەم ژنە هاوسەر و سێ کوڕی کوژراون. بە دەنگی ئەمریکای ڕاگەیاند کوڕەزاکانی لە ڕێگەی کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە زبڵدان لە کابوڵ ئەیانژێنن. سەیری ئەو منداڵە بچووکانە بکە شت لە زبڵدان کۆدەکەنەوە، ئایا ئەوە کارێکە بۆ منداڵی بچووک؟ سەرۆکی ئەفغانی ئیستا و ڕابردوو یان بزووتنەوەی تاڵیبان چیان بۆ کردووین؟ کچەکانیان بێوە خستین. ئەوە چەند مانگێکە لێرە ئاوارەین، نە خواردن هەیە، نە چێشت لێنان، تا ئیستا هەر بە دووی دەرماندا دەگەڕێین. لە سەرەتای ئەم مانگەدا سەرۆکی ئەفغانی ئەشرەف عەبدولغەنی پلانێکی دوور و درێژی خستە بەر دەستی پەرلەمان بۆ گەیشتن بە سەقامگیری لە ماوەی شەش مانگدا. زۆرێک دەپرسن ئایا حکومەت ئەو ماوە درێژەی لەبەر دەستدایە؟ ئەو دەستکەوتانەی لە ماوەی چەند هەفتەیەکدا لە دوای دەستپێکردنی پاشەکشەی ئەمریکا تاڵیبان بەدەستی هێناوە مایەی نیگەرانییە، زۆر خەمناک و مەترسیدارە کە کۆمەڵگای نێودەوڵەتیش بێدەنگە. بڕینی هەموو پەیوەندییەکانیان بەڕاستی شەرمەزارییە. چالاکوانانی بواری مافی مرۆڤ نیگەرانن لەو رێکارەی کۆمەڵگای نێودەوڵەتی گرتوویەتە بەر، ئەوان ژیانی نەوەیەک لە ژن و منداڵیان خستووەتە مەترسییەوە. هێشتا تاڵیبان هەمان هەڵوێست و فەلسەفەی بۆ ژیان هەیە، جیهانێکی تایبەت بە خۆیان هەیە، ئەوەش مایەی قبوڵکردن نییە. ئەو شێوە ژیانە بۆ هەموو خەڵکی ئەفغانستان قورسە، بەتایبەتی بۆ ژنان و گەنجەکان. ئەم پیاوە لە وڵاتەکەی خۆیدا ئاوارەیە، بە دەنگی ئەمریکای ڕاگەیاند، هیچی ناوێ، تەنها ژیانێکی ئاسایی نەبێت. تاڵیبان و حکومەتیش وەکو ئێمە دایک و خوشک و مناڵ و خێزانیان هەیە، بیکەن بە خاتری خوا ئەم شەڕە ڕاگرن، ئەگەڕ شەڕ نەبێت دەتوانین بگەڕێینەوە بۆ ماڵەکانمان و ماڵ و منداڵمان بەخێو بکەین، هەموو شتێکمان لە پاش خۆمان بەجێهێشتووە. ئەفغانییە ئاوارەکان دەڵێن، تاڵیبان مینی زەمینی داناوە لە چواردەوری ماڵەکانیان کە لێی هەڵاتوون، منداڵەکانیان دەست و قاچیان لەدەستداوە، بەشێکن لە ملیۆنان ئەفغانی ئاوارە لە ناو و دەرەوەی نیشتیمانەکەیان. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. Hin Efxaniyên ku kar li gel bername û projeyên bi piştgiriya darayî ya Amerîka li Efxanistanê kirinî, bi xêrhatina programa Wezareta Derve ya Amerîka bi navê Priority du dikin ku derfetê dide hin Efxaniyan û malbatên wan daxwaza penaberiyê li Amerîkayê bikin. Lê hin Efxanî yên din hişdariyê didin ku ev program renge bibe sedema koçberiya mejiyan ji welatê wan. Sena Rawiş bû çar sal in li gel rêxistina Save the Children li Efxanistanê kar dike. Ew bi xem e li dor silametiya xwe di demekê de ku Amerîka vekişîna hêzên xwe ji Efxanistanê temam dike û Talîban li ser erdê bi ser dikeve. Qablan ma meselan azad mêgeştîm. Berê em bi azadî digeriyan û me serdana malbat û dostên xwe dikir. Ev bû sê meh in ez ji mal li gel Save the Children kar dikim. Em rastî gefên rasterast yên nerasterast tên. Roja Duşemê Washingtonê programeke nû ya wergirtina penaberan ragihand ji bo Efxaniyên ku renge di metirsiyê de bin bi sedema karkirina li gel program û projeyên bi piştgiriya Amerîka li Efxanistanê. Rawiş dibêje ew derfeteke baş e ji bo hin Efxaniyan. Ba zana û merdayê ke meselan Jin û mêrên ku bawerî bi demokrasî û mafên welatiyan û mirovan hene nikarin di bin desthilata Talîbanê de bijîn. Lê hinekên din hişyariyê didin ku ev program dê koçberiya mejiyên genc û xwendiyên Efxanî zûtir bike. Bo menfî yê proseyê îne. Aliyê neyênî yê proseyê ew e ku nifşê xwendî û genc û evên din ku dikarin welat biparêzin ew Efxanistanê bi cih dihêlin. Masûma Delîcan endizyareke Efxanî ye ku di sala 2017 de welatê xwe bi cih hişt û hate Amerîka. Ew ditirsiya ku karê wê yê li gel projeyên vewejandinê yên bi piştgiriya darayîya Amerîka ew kiriba armanca Talîbanê. Delîjan biryar da ku li gel mêr û kurê xwe dest bi jiyaneke nû bike û ew bi riya programa Vîza Koçberiya Taybet, SIV, derbasî Amerîka bû. Ew niha di kompaniyeke avakirinê de li Washingtona paytext kar dike. Ba der nazardashti hemeyê. Em rewşa ewlekariya Afganistanê bidin ber çavan. Programa SIV derfetek bû ji bo kesên li gel projeyên Amerîkî kar kirine ku di ewlehî û aştiyekî baştir de bijîn. Ez bêguman pê dilxweş im. Hikûmeta Amerîkî dibêje ji sala 2008 ve 70,000 Efxanî di bin programa SIV de derbasî Amerîka bûne. Talîbanê di daxuyaniyekê de destpêka Hezeranê gotibû Efxaniyên ku kar li gel hêzên Amerîkî kirine wê silamet bin eger ew poşmaniya xwe nîşan bidin û hewla derketina ji welêt nedin. Lê grûpa Amerîkî ya bi navê No One Left Behind dibêje êrişên çekdarî li dijî wergêrên ziman ku li Efxanistanê kar li gel Amerîka kirinî û malbatên wan ji sala 2014 ve bêhtirî 300 kes kuştin. Hin Efxanî bawer dikin ku tenê aştiyeke mayînde dikare koçberiya mejiyan rawestîne. Eger şer nebûya xelk ji Efxanistanê nedireviyan. Armanckirin û kuştina sivîlan û bi taybetî çalakvanên mafên mirovan li Efxanistanê di van demên dawî de zêde bûne. Neteweyên Yekgirtî dibêje bêhtirî 400 kes di kuştinên armanckirî de hatine kuştin di şeş mehên pêşî yên vê salê de. بەشێک لە دانیشتوانی شاری کەرکوکی دەوڵەمەند بە سامانی سروشتی بژیویان لەسەر زبڵ و خاشاکە، ئەمە جگە لەوەی شارەکەیان لە نێو زبڵ و خاشاکدا نوقم بووە، دانیشتوانەکەشی دەڵێن جگە لە بینینی گڕی ئاگری بۆریە نەوتیەکان هیچیان دەست ناکەوێت. بژێویان لە نێو زبڵ و خاشاکدایە. بێ گوێدانە تەندروستی خۆیان پەلاماری ئۆتۆمبێلەکانی زبڵ و خاشاک دەدەن تا بڕێک ئاسن و کارتۆن دەست بخەن و بیفرۆشن. ئێرە شاری کەرکوکە، ئەو شارەی دەوڵەمەندیەکەی بە سامانی سروشتی ناوبانگی بە جیهاندا بڵاو کردووەتەوە، بەڵام ئەمە دۆخی هەندێک لە دانیشتوانەکەیەتی. ترجع الظهر مرات. هەندێک جار نیوەڕۆ دێم بۆ مەغریب 2500 دینار کار دەکەین ماتۆرسکیلەکانمان 5000 بەنزینی دەوێ لە گەڕەکی عروبەوە دێین پیاوی بەسەڵاچووی نەخۆشمان لەگەڵە دەبینن ئیشەکە چۆنە زۆر زۆر قورسە. بەپێی ڕاگەیەنراوێکی وەزارەتی نەوتی عێراق، داهاتی مانگی ڕابردووی نەوتی کەرکوک سەرووی 212 ملیۆن دۆلار بووە. ئەو داهاتە هیچی لە دۆخی دانیشتوانی شارەکە نەگۆڕیوە و شارەکەش خەریکە لە زبڵ و خاشاکدا نغرۆ دەبێت. بێکاری وای لێهاتووە خێزانەکان منداڵەکانیان بنێرنە دەرەوەی شارەکە و لەناو زبڵخانەکانە چی نایلۆن و باغە و ئاسن هەیە کۆی بکەنەوە بیفرۆشنە کارگەکان بەڵکو بژێوی ژیانی و ڕۆژانەی خۆیان دابین بکەن. ئەمە جگە لەوەی کە شار پیس بووە و ناڕێک بووە نەیانتوانیوە باری ژیان و گوزەرانی خەڵکیش دابین بکەن. بەڕاستی کەرکوک شارێکە شاری زێڕی ڕەشە ناکرێ بەم شێوەیە ئیداری بدرێ. بەشێک لە خەڵکی شارەکە هێندەی بیریان لای هاتنی ئۆتۆمبێلەکانی زبڵ و خاشاکە بۆ دەستخستنی بژێوی ڕۆژانە، هێندە بیریان لای دەوڵەمەندی شارەکەیان و سامانە سروشتیەکەیان نەماوە. بڕێک ئاسن کۆ دەکەینەوە و لە کارگەکان دەیفرۆشین. شوکر بۆ خوا ڕۆژ هەیە 15,000 دینار و هەندێک جار 10,000 دینار کار دەکەین. بەو پارەیە دەژین. ئەگەر ڕۆژێک نەچین بژێویمان نییە. نەوت شاری کەرکوکی کردۆتە شارێکی بەناوبانگ و تەنانەت جێ ململانێی نێوخۆیی و ئیقلیمیش. بەڵام دانیشتوانی شارەکە جگە لە بینینی گڕی ئاگری بۆڕیە نەوتیەکان هیچی تریان دەست ناکەوێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. Firokên bê firokvan yên ku xwe bi xwe bi rê ve dibin û hatine dîzaynkirin ku wek mêşên hingiv hizir bikin û bilivin, ew renge şoreşekê di siberoja çandiniyê û vekolîn û erkên rizgarkirinê de bikin. Agahiyên bêhtir di vê raportê de. Dronên piçûk û xweser ku dikarin mîna mêşên hingiv bifirin û bigerin bo tîmek lêkolînerên li Zanîngeha Maryland dîtina pêşerojê ne. They are very small flying mechanisms. Ew meşînên difirin yên pir biçûk in û kamera, sensor û kompûter in. Ew dikarin livînên li ser erdê destnîşan bikin, biryaran bidin û li gorî wê tevbigerin. Di demekê nêz de ev dronên xweser ew ê bikaribin alîkariya pişkivîna kulîlkan bikin yan li hawirdorên ku bo mirovan xeter in de werin karanîn. When this technology reaches the market. Gava ku ev teknolojiya tê keve bazar, ew ê bo lêgerîn û rizgarkirinê li demê erdhejan, kontrolkirina piran û çandinê pir bikar bin. Ev dronana ji hêla mirovan rasterast nayên kontrolkirin, lê dîtbariya kompîterê bi kar tînin da ku astengiyên li ser riya xwe bibînin û her wiha aqlê çêkirî ku rêkên baştir yên li dora xwe bi xwe diyar bikin. Ew ji bo teqlîdkirina tevgera çûk û mêşan hatine afirandin da ku di nav valahiyên piçûk de tevbigerin. Ev dron rê li ber gelek derfetan vedikin. Heke hûn bixwazin hizar dronên mezin bi cî bikin, ew ê hizar karmend pêwîst bin. Lê bi vana heke tenê dronek mezin hebe ku dikare hizar ji van hilgire bes e. Ev dronên mêşên hingiv dikarin zêdetirî şeş kîlometreyan bifirin. Her çend di derbarê karanîna xelet ya van mêşînên piçûk de fîkar hene jî bo niha tîm li ser tevahiya qenciyên ku ew dikarin derxin holê dixebite. Bînerên hêja Kurd Connection vir bi dawî hat. Heta cara bê silavên Heyder Kerîm û Mihemed Wirmizyar ji kontrolê û li vir hevkarê min Canî Dîlan û min Salih Demîcer her şad bin. Bimîne xweş.